یاسر برو عبدالله جمشیدی من خسته تو کمال سینی درد تو عباس سینی هم مسجد خوب کاوتی لسردو آنو میرو بروه آقا سید محمدو آنو اهل بروه شمال یه غربون آنو می بروه شیدلی درد غربون شیدلی تنگ غربون شیدلی تنگ میرمن شیدلی غم میرمن جانو یاره کردی اصاب که ها کردی برگش بمیرم آنو به خد خدی من سر می آنو چزو تابه اسمی تره گل بازوه آنو سانتو پومشگی الهی و میرن آنو با انسبون شیدلی دردی غربون شیدلی تنگی غربون شیدلی تنگ میرمن شی سرگزشت میرمن جانای یارای سوگتی ما پیرا بوما ما پیرا بوما دیار شب مالا آنو اسیرا بوما دل بر میور نبی آنو افسوسی دارنا لذت جوونی آنو عاشقی دارنا شیدلی درد غربون شیدلی تنگ غربون اصلا که بابه من سرگردون من زد بابه یه زنده جانه یاره دلبر جان حالی نو آن حالی نورما دیاشه مله آنو من کاری نورما دلبر جان سمنونه آنو مله و بخارا مسان مولدانیه آنو حکمی سب شیدلی درد غربم شیدلی تنگ غربم شیدلی تنگ میرمن شیدلی غم میرمن جان ببینم
مشخاصی کی جا آنو مره نبینی خاصی با پول دارو دل برخشی ببینی نفینی دلکم آنو خیلی نبینی می جوانی رجان آنو زندان دای شیدلی دردی غربم شیدلی تنگی غربم اسا که بابه من سرگردان می جا بابه یه زندان جانم چشمو کی جان آنو پرپشت ابرو شیو کردی دل برا آنو دل بابه کهو محل دل نشی آنو مبسه ابرو 3 سال عاشقی آنو در بیم و در شیدلی دردی غربان شیدلی تنگی غربان شیدلی تنگی میرمم شی سرگذشته میرمم جانای یاره منو میار بمی آنو یک شیش شربت منو بنیش بمی آنو اتاق خلوت منو بکردمی آنو نرم صحبت بردن یا و سجان آنو من آخرت شیدلی درد غربم شیدلی تنگ غربم شیدلی تنگ میرم شیدلی غم میرم جانای یاره مرسی ممنون این هم که در قصه عبدالله جمشیدی خسته